سلام تخطاتلتنا channel كمي كان يخون كمي تخونو سناي كتكونو ناي وترو من يوتيو لومي حانتا قدا سيطار استي أبوع زي واتنا دما بزوع كتاغمنان كتنكحنا تخليا كنري مبزحت قزي أب هيوت أب زوريا سبات مس سباتنا النبر مس سبات دما تبوغ زمدنان فقرن سنيتن كلونا دليتنان بحقنانيو نزبز احنا سبات مالتيو حدا قزي جن مستوم أب زوريا خاويكا هذا جزء ترخبهم سباسي ولا كتقرب ولا زمدنا تفتر ولا كتتحقق تدلغا فتيم كعدل زي بوخا مسوم نخد قرب مسوم زمدنا نخد قبر ويدما كابوم نخد رحق زدفافوخا عين السبات الله ويدما قال بحريات دك سبا زري وسي مسوم زخونة زمدنا نخي تفتر زعن قصو خايم إذن لو من ريان شوعتنا بتادما نفس وكفل إذا بحر إذا بتدقاقامي نريون تخينا وي أب زوريانا نريون تخوينا مستسبتي مستيوم سباتياتهم زندنا مقبار أشقاري زخون أي مرة تنيون نحنا كومنر تخوينا لما نخالو سبات لك أكوميم سلازم جمريا نزيان فليتنا نفسنا كنفتش زوريانا نزولو سبات فتشنا دما نعنا زتقمنا نزعبينا نمبر زقود أنان زقسلنان سبات أب زوريانا نخنوبرو كنفكر يبلنا سلازي إذا فيديو زيا كان بجمريا لايك أبوا نبكالوت من تان كتبازح كساب مود أتدما شو أتين نتبي سمعون نفسنا دما أبا نفتشا انت رغيبنايا كان عريا نبقس ناس أنت خوينا دما زوريانا نفتش سلازي هيوتنا كل جزي حقوسن عوتن نخون زوريانا تشيك مقبارة قد سلازوانا So let's go now جزي خيين وحنا نابتم عندنا بتاعتنا تينا 7 critical reasons that make you hate people نسبات كم تسألن نسبات كم ترحقومن زجبرها شو عاد مخنياتات وين بتاعتنا عندي قدامي تنبي when people are dishonest so سبات نكتر حقومن مسؤوم زمدنا نخيت فترن زعنكت ويزخل كل حيلين تلو اتم سبات حق النت أو حق استمركو سيوا زي بلوم تغينو سلازي حسوز زوتر سبات مسؤوم زمدنا مقبار لك أبحث سرت زولا جزايو موداوي ترفوني زي أقول لك زي أنا سؤال لنا no honesty no trust حقنا تزيله أمنات كلني مغنياتو أبحثوا استندقة النت أبي يخبط حنا so if no trust what for should you connect أنت حر أمناتن حقنا زي اللغة أنتي أمنت منتاي كون منتاي علامة يزم دناكت زدلي مغنياتو كتعملون زي تغل حقنا زي تفلت سبسي مسو زمدنا مفتار متفاق زيت راي كون صغل whatever it is it's not worth it لذي نزخون يكون مغنيات يكون نعم مقبارقن وتصيت يبلون ترفي يبلون إنا نبلزلنا كاب حقنا زرحاق زمدنا ويأب امنات زي تمركز زمدنا بزحق زي تغم خيل ويخلي whether they are lying keeping secrets being hypocritical or trying to cheat you who has the time for these honest people in their life so بحفشة حقنا زي مهلا وكنبل كلنا انتاي كون خل استفل عليه ملك كعز خليو غابنت قال بغالو محساوي كحق زي مزراب كون يخل محبا كون خل كمستير معقب كتفلطو زقباك حبريتا حبيهم زخدو كون يخلو وي حبينا نخيل كون نخل being hypocritical نبعلو ناقبرو امسلو خينام زغرب سبات كون يخلو trying to cheat you كتالولوخا كشكعوخا كدناغروخا زفتنو كون خلو بزي قد استفل عليه ملكع حيزوخ متنا خليت زي حقنت نزو خلو دما غزيه زلو سب يلا نزي غزيه تبتلخا غزيه تبتلخي غزيه خطباخن اللخي ايو تعلامه so tip اب نفسه كفنت بدما انتي كنقبرالنا مخركب كفتني مخنياتو مفلات بوندي انتي كنقبرالنا دما غون كنفلط علينا so مخرناتنا انت ابزي the best thing you can do is to stay alert when they're around you زيوم عينت حق النزيه زوتروي قال نجر زحابول كازتالوها ويكاسيو خازفتون السبات أبزوري خانتلو تتفيل كخيتباتكم تخليها انتاي كنت قبران لك كل جزية alert تتنقق كتكونان لك زقبرو نجر كله بترتران بعيني check قبرو خد كلا لك أبو خلنا كنا عمنيه بالله try to be suspicious of them while it is not nice it's the best way to protect yourself so
እዚኦም ሰባት እዚኣቶም ብዝተኻለ መጠን ግዜና ምጾም ዘለና ርክብን ከነብድሎ እንዲ ዘለና ንሱ ዘይከኣለሉ ክኸውን ይኽእል እዩ ንኣብነት ወሃቢ ስራሕካ ክኸውን ይኽእል ኣካራይኻ ክኸውን ይኽእል ገለ ዝምድና ፕሮፌሽናል ወላ ክህልወካ ይኽእል ወላ መናብርትና በዓል ቤትካ ክኸውን ይኽእል እዩ ሰብ እዚ ሶ ከምዚ ምዝኸውን ኩሉ ግዜ ክንጥንቀቕ እዩ ዘለና ክሳብ ዝኾነ መፍትሒ ዝግበር ወይ እቶም ሰባት እቲ ባህሪ ክሳብ ኣስተውዕሎም ዝኣልይዎ ክንጥንቀቕ ኣለና ነገራት ድማ ብምስዋዕል ክንሪኦም ኣለና Number 2 they are very pessimistic so ሰባት ዘጽሩኻን ክትርሕቆም ዝመርጹኻን ብፍላይ ኣነ ንሰብ ክርሕቆ ክመርጽ እንድሕር ኮይነ ወይ ከጽላዕን ተጀሚሩ ኣመና ኣሉታዊ ተሓሳስባ ምስ ዝህልዎ ፔሲሚስቲክ ኩሉ ነገር ብኔጌቲቭ ጥራይ ዝረኣዮ ኣሉታዊ ነገር ጥራይ ዝረኣዮ ንዑ ጥራይ ዝነግረካ ሰብን እዚ እውን ሓደ ሓደገኛ እዩ ንዓኻ ዝጠቕመካ የብሉን ኤነርጂ ዝሰርቀካ ኤክሳይትመንት ዝሰርቀካ ኣብ መወዳእታ ድማ ጥንቃቐ የድልዮ ማለት እዩ ዱም ኤንድ ግሉም ብሎም እዚኦም ኩሉ ግዜ ጸልማት ኩሉ ግዜ መወዳእታ ዓለም ጥራይ ዝረኣዮ It is not something anyone wants to be surrounded all the time. It's contagious negative energy. So, እዚኦም ኩሉ ግዜ ካብ ዝኾነ ይኹን ክስተት እቲ ኣሉታውን እቲ ሕማቕ ወገኑን ጥራይ ዝረኣዮም ኣብ ዙርያኻ ኩሉ ግዜ እንተኾይኖም ኣዝዮም ሃሰይቲ እዮም እቲ ዝሕዝን ክፋልኸ ኣሉታዊ ኣተሓሳስባ ወይ ከዓ ኔጋቲቭ ኤነርጂ ናብ ካልኦት ሰባት ይመሓላለፍ እዩ ከምዚ ዓይነት ዘለዎም ሰባት ኣብ ዙርያኻ መፅዮም ነቲ መዓልትኻ ነቲ ሂወትካ ክጽይቁልካን ከበላሹልካን ይኽእሉ እዮም ብዙሕ ግዜ ትረኽቦም ተኾይንካ ድማ ሕማሞም ናባኻ ዝራግፉ ስለዚ ክንጥንቃቕ ክንከላለና ንሳቶም ነቲ ኔጌቲቭ ከሰጋግሩ ከለዉ ዕጋበት እዩ ዝስምዖም ወልፊ ስለ ዝኾኑና ንዓኻ ግን ከምኣቶም ንዑ ብምስግጋር ሓጎስ ስለ ዘይፈጥረልካ እዚኣቶም ከምኣቶም ክትጭነቕ ከለኻ ኣብ ኔጌቲቭ ሙድ ክትኣቱ ከለኻ ደስ እዩ ዝብሎም ንስኻን ከምኡ ይኮንካ ስለዚ ክትጥንቀቐሎም ኣለካ ክትጥንቀቐሎም ኣለኪ ኣብ ናቶም ሂወት ኣብ ትሽግሮም ኢትዮም ንባዕሎም ጽቡቕ እዮም ክኾኑ ንስኻ ግን ክትጉዳኣሉ ኢኻ so they are always trying to prove that life isn't fair and they are destined to lose እዚኦም ሰባት እዚኣቶም ኩሉ ግዜ ትዘረቦም ትመደረኦም ትመረጋገጽ ትነጥራት ድምፅዎ ኩሉ ግዜ ሂወት ፍትሓዊት ከም ዘይኮነት ሕማቕ ምዃና ዳርጋ መብዛሕትና ድማ ሂወትና ንሕማቕ ንክኸውን ከም ዝተፈጠርና ብዙሕ ምኽንያታት ውግእ ወዲ ውግሮ እዩ ዕግርግሮ እዩ ጥሜትሮ እዩ ሽግሮ እዩ የለን ማለት ኣይኮነን እዚ ነገራት ደርዲርካ መዓልታዊ ብዛዕባኡ ስለ ተዛረብካ ግን እንታይ ለውጢ ኢኻ ተምፅእ ዘለኻ ንበዓልኻ ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ነቶም ዝገብሩ ድማ ትዕንቅፅ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ እንታይ ገብርካ ዝብሉ ዝደልዩ ኩሉ ነገር ዘይሰርሕን ትርጉም ከም ዘይብሉን ድሕሪኡ if things go well ኣጋጣሚ ኮይኑ ነገራት ከምቲ ተጸበይዎ ዘይኮነ ጽቡቕ እንተኮይኑሎም እንታይ ኢሉን መቸም ንሪዮ ንኽንምንታይ ከይነውሕ ንሓፂር ግዜ ክኸውን ዝኽእል እምበር ኢሎም again እንታይ ገብሩ ኣለዉ ነቲ ጽቡቕ ኣጋጢሞም ዘለውን መወዳእቱ ናብ ሕማቕ ንክኸውን ይንበይ ኣሎ and that's good this is dangerous ቀፂሎም ድማ እንታይ ገብሩ if ቀፃልነት ክህልዎ ከም ዘይኮነን ጽቡቕ ሕማቕ እንተጋጢሞም ከ ኢላካ ነይረ እንዴ ፈልጦ እንዴ ዝኣርዱኒ ነይሩ ተጸቢየ ነይረ እንዴ ናበሉ ነቲ ኔጌቲቭ በቃ ንዑ ብምንባዮም ኩሉ ግዜ ከምኡ ምዃኖም ከምዚ ፈልጡ ኮይኖም ቀርብልካ ስለዚ ኣሉታውን ተጋጢሙ ነቲ ነጥብናቶም ዘረጋግጸሎ ይመስሎም ጽቡቕ ተጋጢሞ ግን ኣይ ክንደይ ከይቅፅል ኢሎም ናብቲ ኔጌቲቭ ይህወኹ ዓይነት ባህሪ ኣለዎም ቲፕ ምኽርና ካብዚኦም ሰባት ከ they have the power to bring the entire mood down እዚኦም ሰባት እዚኣቶም ኩሉ እቲ ዘሎ ኩነታት ከጸልምትዎ ናብ ሕማቕ ክወስድዎ ይኽእሉ እዮም ሕጉስ ሃዋህው ከጸልምቱ ዝኽእሉ ሰባት እዮም so either avoid them at all costs or try to counter them with positive remarks ስለዚ እንታይ ክትገብር ኣለካ ወይ ክትኣልዮም ክትእለዮም ካብኦም ክትርሕቕ ኣለካ ምኽንያቱ ክትቀይሮም ከቢድ ስለ ዝኾነ እንተኾይኑ ድማ ክትረኽቦም ግድ እንተኾይኑ ድማ ነቲ ዝበልዎ ንስኻ ብፖዚቲቭ ጌርካ ክትደባደብ ኣለካ ምሶም so try to shift your focus ከምኡ ድማ ነቲ ዝብልዎ ዘይኮነስ ንስኻ ካብቲ ኔጌቲቭ ዝብልዎ ጽቡቕ ነገር ዕድል ከም ዘሎ ጽቡቕ ነገር ከም ዘሎ ጥራይረ ነቲ ኢንቴንሽን ናትካ ሓሳባትካ ናብ ኣሉታዊ ነገር ኣበግሶ ምኽንያቱ ካብኦም ክትፍለጥ ዘይትኽእል ኮይንካ ንስኻ ኣብ መለኻኽትኻ ኣተኩሮኻ ናብ ፖዚቲቭ ክትገብሮ ከለኻ ክስዕሮም ትኽእል ኢኻ number 3 they are helpless እዚኣኻ ኣለዉ ሰባት ኩሉ ግዜ ናቲ ሓገዝ ዘድልዮም ኩሉ ግዜ በቃ ዳርጋ ኣብ ኩሉ ነጥቢ ንስኻ ክትሕግዞም ዘለካ እዚኣቶም እውን የጽልኡኻ እዮም ምስ ግዜ ካብኦም ክትርሕቕ ደሊ ምኽንያቱ ኣብ ሂወት እንካን ሃባን እዩ ሓንሳብ ትሕግዞ
حنساب يحجزك حنساب تردا كامبر كل جزء نسخة أملاك هيكون كان كل جزء كتحجزون حدثا زي ما كم عين بحر زلوز حتى نخطر حقه يجدد كله. So we're talking about those who can do anything for themselves. زين كل نجار كابخات صبي وي كاب سبز صبي سباتنا نزار زلنا. Can wake up, can decide what to eat, and can pay for themselves or even take a shower. So انتهى كبر رقم زلوا نخطنسو أزيكلو أرجع نخطنسو شجر زلوا انتهى كجبر رقم زلوا انتهى كصعوديهم كسرحوديهم كبروديهم كستي نعوم كوسلو زيكلو ننفسهم نجاراتهم بعلم كشفونو زيكلو كمون ولا شاور نخد جبرون متبع زلوا معناتي. So it's like having a lazy or little child following you all around the day and asking for help and never give up. So داي درجة هتأم قلعة منو معالتي كاب متنساك ساب زدكس نسخة كم زلكا هجي زيهم سبازيات عندما كم يخونوها زيادة ما تبطي كونتن بزي قدس جالس عتات نفسه زخالة ناتو نجرب على كود زغلسة أقدر أسيو كاب جزينا وجزي أفكر ويا بيوتر لها كتتحقق عجز نبورنديو زبز حق زيجن نات كان نجرب على الخا كشف المخال تدليو حجزات وسون كحول مزعر أقدر أسيو نجريو معناته التسب نعخ خالي أيقونن تنبر زلوا. No one has time for that. زي زلوا energy زلوا سب ملوك زيك حق زكاة يلا. No okay. The best thing you can do is to push them to take care of their life and do the two things on their own. لذي تا مخرنتا لزيم سبازياتهم كدفع مالك. نجاراتهم بعلهم نخجبرو push كدكبرو مالك. زي دما أي حق زكاني بمكان. أي حق زكاني بعل خاق بريلكا بمعنكات. كوريل كانيوم كباسو خانيوم بسبب يتيخون أبيخا بعلم حلفنتهم كوزو خمسة لول بوش تجركا نستوسن إجزاء تباس غير خامس جزيجن التبهري كما عبلوا سلزخولو تبو نجار كوينو يسمعني نعم تبو نعم تبو. Number 4 they are judgmental. Okay جهانا بيناتو لنا بقى رئيسة زبلوا أتازخا خمسي زياس كم زيا أتخمسو خينكا زيت الريو زخمسي بقى كل جزء نقفتان فردن زهبو سبات نقول نجار فرد زهبو سبات على وتقال عتيفه. So judgmental people speak, think and behave in a way that they suggest they are better than you and all around them. So زوم judgmentals بحالو أب كل نجار نعطهم نجار نسوم بلوت عاد مخانم ادخالوا كله حماقن قدولو مخانو زعجي بعبيو بحرنا حبرت سبنا زرعيو بحالنا يكسنا يتعادو خمزي هايمانو ديبلو أكدادنهم كمزي قلمنا نابل كان بكشاش دارنا نقول سي فرد محا اتحقق انتايو ناتكا صبوق ناتكا من ناو صبوق ناي كانوا دين كتخبر عليك كتنعرف هايكم كان زلكا كتفرد هايكم كان زلكا تعاد هايمانو ديبلو من أملاخ تيفلطوو تاي ممكن كهاسها بعدهم مزيخانا لمن كاسي نعم كتفرد مني سلطاني بوكا كتفرد أملاق نزخوني يخون سب كفرد سلطان زهابيلن سلازي انت خيلكا نعكا نقر فتوان أخبرن نايكالو سباد دما أخبر انت خبيركا كبرات كتراكبيخا فرادو نحرقين كاقن أما وداتا كتفرد يخام لهم كم يزبل نعخاونا بزا علمون أيكم الشاكاني سلسة بحري كترير لهم تخلي خازوم سبازياتهم they judge everything زخوني نقر نخولي نقر يفرد فرد يبو كم زيوم كم زيوم إثيوبيان كم زيوم سودانيان كم زيوم قال ماليزي كستوهم زيو ما بعلالو they have little care for your feelings فرضوا له دما انتهي سمعك وانتهي سمعتس قمت هاي قبرونيهم they only believe their own truth no one enjoys to be judged سازي كل جزء دما نتسوم زبلوت راي حق خويني سمعتو كابناتهم زفل حقي نسوم زي فلتو حق كلهم زغل قام يبلومن بس انت زلهم أفردين ويون معناته ناخد فرد بزو حبريتان فلتاتني زليكا نعند حريسكا دما كتفرد كم زي بالكاون كتفلتيخا أما وداتا كل جزء كفردن نقفيتا كسمعن زدل السب يلا كاب جزينا وجزي دسكو بلا خليقن نفس وكفس جبراز كنقفز فتقني يلا tip مغرنتا يابزي let them know nicely that you didn't ask for their opinion so مغركو بخا خلوكي حتت كايم ريتو بخا خلو هاي ناتكاريتو ويناتك حسب كاي حتت كوخان ويا حتت كوخن بمبال بنصر كنبرم على كمهنياتو سكفتا زي بلوم فرج زي بلوم سبع سلسخونو أبدأ كتبول شلون ميزالك بزعبا زي قداي زياسي ريتو هبني ويريتو هبنكو أي بالكوها كي تعدمك ريتو محبك
ጽቡቕ ኣይኮነን ኢልካ ብንጹር ምንጋሮ if you feel like it walk away in the process ከምኡ ኢልካ ድማ ምሶም ኣብ ክትዕ ዘይምእታው ሪቶናትካ ናትካ ሓሳብ ኣይድልየንን እዩ thank you ኢልካ ገጽ ከይሃብካ ምሶም ዲስካሽን ከይገበርካ ኣብ ጉዕዞኻ ምክንያቱ ምሶም ዲስካስ ተጌርካ መፍተቶም እዩ ሓቂ ስለ ዝተረኽበ እዩ እቲ ጉዳይ ፀገምካኹም ስለ ዝኾነ እዩ ብምባል ክዓፍሩ ክጅምሩ እዮም ብዙሕ ዘረባ ክዛረብ እዮም ሪቶናትካን ሓሳብ ናትካን ሓተትኩኻን ኣየድልየንን እዩ ድማ እቲ ናትካ ሪቶ ስለዚ ከመይ ኢልካዮም ዓፂኻዮም ክትከይድ እዩ ዘለካ እዚኣ ማዕፀዊት ኣፍ ክትኮኖም ትኽእል እያ ሓሙሽተ they're passive aggressive እዮም ሓደገኛታት እዮም ክጓድኡ ዝኽእሉ እዮም ግን ብሕቡእ ድማ እዮም እንታይ ማለት እዩ ክንርኢና this is very very critical as well a passive aggressive person will do something behind your back and avoid confrontation at all costs እዮም ሰባት እዚኣቶም ኣብ ድሕሪኻ ወሬ ሕማቕ ነገር ይፍሕሩን ይገብሩን እዮም ገጽ ንገጽ ምሳኻ ክራኸቡ ግን ኣይደልዩን እዮም ስለዚ ብድሕሪት ኮይኖም ሕማቕ ነገር ምእላምን ምስርሐን ዝገብሩ ኣብ ከምኡ ግዜ ዘጥፉን ኣብ ከምኡ ንፍዓትን ገጽ ብገጽ ብሳኻ ክራኸቡ ዘይደልዩን ተተራኺቦም ካብ ብጽቡቕ ክፈናነው ጥራይ ዝደልዩ እዮም ሓደገኛታት ሰባት ድማ እዮም so they stay at a safe distance and enjoy the rewards of their evil act and never come out of the shadows ስለዚ ካብ ትሕቡ ኣብ ሶሻል ሚድያ እንተኮይኑ እዚኦም እንታይ እዮም ምስሊ ዘይብሎም ገጾም ዝተሸፈነ ሕማቕ እናተዘረቡ መን ምዃኖም ግን ክፍለጥ ዘይደልዩ ሰባት እዮም ኣብ ሶሻል ሚድያ እዚኦም ፕሮፋይል ናቶም ካልእ ነገር እዩ ዝሓዘ ድሌቶም ይዛረቡ መን ምዃኖም ክፍለጡ ይደልዩ እዮም ኣብ ካልእ እንተኮይኑ ብኣካል እንተኮይኑ ድማ ብድሕሪ መጋረጃ ሕሜታ ዝዘርኡ ሶም እዮም ኣብ ቅድሚት ግን ኣይወፁን እዮም ሓላፍነት እውን ኣይወስዱሉን እዮም ሓደገኛታት ሰባት እዮም ድማ ቲፕ ምኽሪ ናቶም እንታይ እዚ ኣብ ሂወተይ ዝሓደ ግዜ ኣጋጢሙናኒ ኣነ ዝጠዓየ ሰብ ይብሎ ብታሕቲ ግን ሕማቕ ዝፍሕር ንሱ ኮይኑ ፀኒሑ ገጽ ንገጽ ምስ ረኸብካዮ ናይ ብሓቂኻ ዲስፖይንት ትኾንካ ከምዚ ዓይነት ሰብ ግን it is what it is life ኣብ ሂወት ከምዚ እውን ኣሎ እዩ ቲፕ if you can remove yourself from the situation and don't engage with them ብዝተኻለ መጠን ምዚኦም ሰባት እዚኣቶም ግዜ ይተጥፍእ ገጽ ንገጽ ብሶም ግዜ ተጥፋሉን ህልኽ ትገብረሉን ከልወካ የብሉን እንተኾነ but face them tell them what they did was wrong and call them out ግን ንዕዖም ግን ከተውፅኦም ኣለካ ነታ ሕማቕ ብርግጽ ካብ ምን ምዃኑ ተፈሊጥካ ኣብ ቅድሚ ኣደባባይ ኣውፂኻ ዝገበርዎ ጌጋን ሕማቕ ነገርን ምዃኑ ከተፍልጦም ኣለካ ምሶም ግን ኣባስን ምክርኻርን ክትኣቱ የብልካ ክሕቡን የብዝደልዩ ኣብ ቃልዕ ተውፅኦም ኣውኣቲኻ ግን ምሶም ክትመናጨት ግዜ ምጥፋእ ክሳራ እዩ number 6 they are greedy ስሱዓት ድማ ስሱዓት ሰባት ከዓ of course ስሱዕ ሰብ ክትነብር ከቢድ ምዃኑ ኩልና ንፈልጦ ኢና greedy people are very draining ብዙሕ ኤነርጂ ግዜ ናትካ ተውፅኻ ምጂ ስስዓ ክንብል ከለና ገንዘብካን ንብረትካን ዝደሊ ጥራይ ኣይኮና ንብል ዘለና እሱ ክኸውን ይኽእል እንዲ እቲ ዝገደደ ስስዓ ግን ኣብዚ ግዜ እንታይ እዩ ኣብ ግዜኻን ኣብ ሓይልኻን እቲ ግዜኻን እቲ ጉልበትካን ወይ ከዓ እቲ ኤነርጂ ናትካንሲ ዘይውዳእ ገይሮም ትወስድዎ በቃ ዘዘምፅኦ ዝደሊ ነናቱ ጥራይ ክረክብ ዝደሊ ክደክም ወይ ከዓ ግዜ ክስእን ከም ትኽእል ዘይፈልጥ እዚ እውን ምልክት ናይ ስስዕ እዩ people can be greedy for your time or energy which are limited so ገንዘብካስ እኳ ድሓን ገንዘብካስ ትዛዓበየ ካሰካ ዝኽእል ኣብ ግዜኻን ኣብ ጉልበትካን እዩ ድሕሪ ሰብ ንዑ ዘየኽብር ኮይኑ ስሱዕ እዩ ምክንያቱ ሓደ ነገር ሓጊዝካዮ ሓደ ነገር ሂብካዮ ብዳፃ እሱ ዘያኽሎ ተተመላሊሱ ብውልቂ ምሳኻ ከብል ዝደሊ ተኮይኑ ስስዕ እዩ እዚ ምክንያቱ ናነቲ ሰብ እውን ክትሓስበሉ ክትክእል ስለ ዘለካ ማለት እዩ ናይ ብሓቂ እንድሕር ደሊኻዮ ሰርቪስ ናቱ then ask professional help ማለት እዩ and never come out okay all right so እንታይ ብለና ኣብዚ watch out with what you try to give to greedy people because it will never be enough ስለዚ ምዚኦም ሰባት እዚኣቶም እንታይ ክትሕግዞም እንታይ ክትፍትን ኣለኻ ምጥንቃቕ የድልየካ ምክንያቱ እኹል ስለ ዘይኮነ ኩሉ ግዜ ሞር ክብልኻዮ እቲ ዝደልይዎ ንኸተማልካ ጉልበትን ግዜን ክስእን ስለ ትኽእል ምኽሪ እዚ learn to say no ታቐላልን ዝበለፀትን ሓያልን መድሃኒት ናይ እዚኣ እንታይ እያ ኖ ምባል ስሱ ሰብ ካብ ግዜኻን ካብ ገለን ክብለካ ከሎ የብለይን ግዜ የብለይን ወይ ከዓ ዓቕሚ የብለይን ብምባል ክትዓፁ ክትክእል ኣለካ የብለይን ምባል ጥበብ ናይ ሓያላትን ብሉፃትን እዩ ምክንያቱ ንኩሉ ሰብ ክኸውን ዝኽእል ግዜ ዘለዎ ሰብ ስለዘየለ they won't like hearing it but they need it ዋላ ከይፈትዎ ይኽእሉ እንዲኦም ግን ዝግባኦም ድማ እዩ sometimes ብዙሕ ሰብ ንዓይ ብውልቁ ምኽሪ ክሓተኒ ብዛዕባ ሂወቱ ገለ መለ ኣብ ሶሻል ሚድያ ይፅሕፈለይ ኣብ ፌስቡክ ኣብ ገለ I can't ብውልቂ ሓደ ነፍሲ ወከፍ ሰብ ክሕግዝ ኣይክእልኒ
جزيه باللين قلبتون يا باللين ولا فلتتون يحاصرني كم زي غير تقريبا كن نحنت عرستي نابزحات كم تبازح كجبر خليه انت حري بولكم ساي مخر دليو تمرتين تدليو كن علن منقدي نتزقبو جزيه هيبه نخسرح زتقامل منقدي نعوخ تقامل لك ناتي حاجه سدليخه بروفيشنال حاجه زالني ناينات حاجه سدليخه دما ان هالكازي زي بناتا كتربت خليخه so or try to be specific كم دما منال بعد كتحجزهم تعرف وين كدما بنتصور انتي دليهم زلو معاس بخميك هون كم زغل كتحبر كتكلالك مودتا they're unforgiving زوجلو حسابات كالو دمتا يقرا زي فولت نيشتي دي حابب بديل كايم كل جزء أبكيمتان بقلل كل زبلو خامالتي يس بك سباتنا ود سبكا دخامنا تالو كودقن كجاجن نبوريو سلازي يقرا مبال كفالنا تكونالو بفلات دي بزي فلات كبدلك خليسه يقرا مبال كتكلالك زي تقل تخوينكا سبات مساها شجري مخنياتو كل جزء جيجا خيجبرو نبريخات بينزلا that's difficult بنصارو زعجي جيجاتات كفالالي يقول يوم نعيش نكارات انكفات كونغل عابي صقم زفتر جيجا كونغل مچم እዚ ፈላሊና ንፈልጦን ዲና ንዓብ ነገር ዓብ ይቕረታ ክሓትት ከሎ ንሽተይ ድማ ንሽተይ ይቕረታ ስለዚ በቲ ኮይኑ በቲ ግን ቂምታ ብዝጠቅምን ዘይጠቅምን ንሓዘ ኮለል ዘብለካ ሰብ ክሳራ እዩ ምዝሰብ እዚ ክትጋገኻ ክትንቀፊኻ ነፍስ ወከፍ ምስተባስካ ድማ ድራማ ስራሕ ተኮይኑ I don't have time for that ኣነ ግዜ ክልወኒ ኣይደልን እዮም ዛዕቡ ቲፕ መኽረብ እንታይ move forward ስኻ ህይወትካ ምራሕ ከምኡ ዓይነት ክኸላልፉኻ ዝፍትኑ ሰባት ካብ ህይወትካ ከተርሕቆም ፈትን ዘይከኣል ተኮይኑ ድማ ተጠንቂቕካ ክትሕዞም ኣለካ ግዜኦም ምስኦም ዝጥፍሖ ክውሕድ ክኽእል ኣሎ ኣብ ህይወት ምሳኻ ዝነብሩ ተኮይኖም it's not easy ግን ከተፅንዖም ክትክእል ኣለካ ብኸመይ ብዝበለፀ ክትነብር ከም ትኽእል ድማ መንገዲ ከተናድለካ እዚአን ትሪኦም ዘለኹም ባህርታት ሎሚ ኣብ ብዙሓት ሰባት ኣብ ብዙሓት ኣባይን ኣባኹምን ክርከባ ይኽእላ እየን ነፍስና ቼክ ንግበራ ምክንያቱ እዚ ባህር እዚ ሰብ የፅላና እዩ ምስ ከምዚኦም ዓይነት ሰባት ብተዛባቢ ብዙሕ ግዜ ንመላለስ ተኮይና ሰብ ክንፀልእ ንኽእል ኢና ስለዚ እዚኦም ዓይነት ባህርዮም ዘፅጉና ዘሎ እምበር ሰብ ብሓፈሻ ኣይኮነን ሕማቕ ንሕና ከምኡ እንተኮይና ነፍስና ፈቲሽና ንዕሪ ዙርያና ከምኡ እንተኮይኑ ድማ ጥንቅቕ ኢልና ክንከይድ ክትሕግዘና ትኽእል እያ I hope እዛ ቪድዮ ፈቲኹማ ክትኮኑ ላይክ ሃብዋ ከምኡ ድማ ንሓውኹም ንሓፍትኹም ዘድልዮም ክኸውን ስለ ዝኽእል ይሕልፉሎም ከም ወትሩ ናትኩም ሪቶ ናትኩም ሓሳብ ናትኩም መጠባበቂ ቃላት ድማ ኣብ ኮሜንት ሴክሽን ግረፉለይ ሓይሊ ስለ ዝኾነ ንንስዩ ናይ ሎማ ርዕሰ ዝኽንውዲና ኣብ ካልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ብለኩም ስሰናዩ ቻው